أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. لا إله إلا الله محمد رسول الله. علي ولي الله وصي رسول الله وخليفته بلا فصل. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. لا إله إلا الله محمد رسول الله. علي ولي الله وصي رسول الله وخليفته بلا فصل. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. لا إله إلا الله محمد رسول الله. علي ولي الله وصي رسول الله وخليفته بلا فصل. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. لا إله إلا الله
محمد رسول الله علي ولي الله وصي رسول الله وخليفته بلا فصل. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. لا إله إلا الله محمد رسول الله علي ولي الله وصي رسول الله وخليفته بلا فصل. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. لا إله إلا الله محمد رسول الله علي ولي الله وصي رسول الله وخليفته بلا فصل. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. لا إله إلا الله محمد رسول الله علي ولي الله وصي رسول الله وخليفته بلا فصل. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم
صل على محمد وآل محمد. لا إله إلا الله محمد رسول الله. علي ولي الله وصي رسول الله وخليفته بلا فصل. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. لا إله إلا الله محمد رسول الله. علي ولي الله وصي رسول الله وخليفته بلا فصل. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. لا إله إلا الله محمد رسول الله. علي ولي الله وصي رسول الله وخليفته بلا فصل. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. لا إله إلا الله محمد رسول الله. علي ولي الله وصي رسول الله وخليفته بلا فصل. أعوذ بالله من الشيطان الرجيم.
बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद। ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह। अलिय्युन वलियुल्लाह वसिय्यु रसूलिल्लाह व खलीफतुहु बिला फ़स्ल। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद। ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह। अलिय्युन वलियुल्लाह वसिय्यु रसूलिल्लाह व खलीफतुहु बिला फ़स्ल। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद। ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह। अलिय्युन वलियुल्लाह वसिय्यु रसूलिल्लाह व खलीफतुहु बिला फ़स्ल।